وائس آف پرائوڊ بريڪنگ نيوز خبر شيئر ڪنداسين يو سي ڪوٽ ميربند کان بااثرن زميندار کان ڀتو طلب، ڀتو نه ڏيڻ جي ڪوشش ۾ اغوا ڪرڻ جي ڪوشش ۽ زخمي ڪيو ويو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي زميندار پنهنجا ويچار هن ريت ونڊيا آهن. هفتو اڳ ۾ منفي گهرندا آيا آهن جيڪي مان نه پيو ڄاڻان ته مان اڄ ويم زمين ڏي ته مون تي حملو ٿي ويو پنج ڇهه ماڻهو آيا. اهي ڪهڙا؟ نار جا سوڀ، نديم ۽ سائين توهان ٻيو ۽ ٽي چار نام پٽ بدليل نامعلوم هئا ته مون کي اغوا اغوا به ڪين مان ڀڄڻ جي ڪوشش ڪئي مون کي ڌڪ هنيا اٿائون. ڌڪ هنيا اٿائون مان ڀڄي آيو آهيان ويم ٿاڻي تي پوليس ميتلي مون کي چيو خير آ ڪو مسئلو نه آهي وري مون کي اين سي فرياد نه ٿي ڏي وري مان. رهندو هو ميت گلشن احمد ڪوڙي اسان جي مٿان اين سي ڪڍي پيو. اسان جي مٿان. اڇا تان ڏوهي هو هو ڏوهي نه آهي نه. پوليس جو اهو ڪردار آ. ڪردار اهو آ پوليس جو. اسان جي تحفظ.